يبارككم. سلامنا بيت እግዚአብሔር መጻሁም አብዛ የራዊ ጀሚሩ አዘሎ አርስቲ አባኸለሁ ዋስለሁም ብዛጽ ካብዘለኹም ሁሉም ሐፍክ ብሎ ሓተኩም የሙሐመድ ቅዱስና ወንጌል ማቴዎስ ምዕራፍ 11 ወደ 28 ዘሎ ሐሳብ በሐደ ሆይና ከነብቦ ወይና እግዚአብሔር ይመስገን። መጽሐፍ ቅዱስ ከመስኩም ዘለኹም ና ወንጌል ማቴዎስ ምዕራፍ 11 ወደ 25 በተወርሐቲ ኢየሱስ መለሰ በለውን ዋቦይ ጎይታ ሰማይን ምድር እዚ ካብድታትን አስተዋዕትን ስለዝሓባእካዮ ንህፃናት ግን ስለዝገለጽካዮ ለመስግነካለሁ። ዋቦይ ኣብ ቅድሜኻ ከምኡ ስምረትካ ኮይኑ ካብ ኣቦይ ኩሉ ተዋሂሉን ያለው ንወዲ ብጀካ ኣቦ ሓደ እኳ ዝፈልጦ የልቦን ነቦኻ ብጀካ ወድን እትወድኽ ገልጸሉ ዝፈልጦ የልቦን ኣቱም ኩልኹም እትፅዕሩን ጾር ዝኸበደኩም ኣነ ከዕርፈኩም ናባይ ንዑ ኣነ ለዋሂ ልበይውን ትሑት ኣርዑተይ ፎክስ ጾረይውን ቀሊል እሞ ኣርዑተይ ጽሉ ካባይውን ተምሃሩ ነፍስኩም ከዓ ዕረፍቲ ክትረኽቡ ኢኹም። ሃሌሉያ። ኣርዑተይ ጽሉ ካባይውን ተምሃሩ ነፍስኩም ከዓ ዕረፍቲ ክትረኽቡ ኢኹም። ኣቦና ነመስግነካ ኣለና በዛ ሰዓት እዚኣ እግዚአብሔር ሆይ አቤትካ እግዚአብሔር ሆይ ካብቲ ዝናትካ ዘለዓለማዊ ቃል ሰማይን ምድርን ዝፈጠርካሉ ሕጅም ሰማይን ምድርን ኣቑምካሉ ዘለኻ ቃልካ እግዚአብሔር ሆይ ክንዛረብን ክንሰምዕን መፂናሉና ብመንፈስካ ክድግፈና ርእስና ቅድሚኻ ነትሕታሉና እግዚአብሔር ሰብ ዘይኮነስ እግዚአብሔር ንስኻ ክትዛረበና ብሽም ኢየሱስ ንጽልይ ኣለና። ንቃልካ እግዚአብሔር ሆይ ብዘይካኻ ክገልጾ ክምህሮ ዝኽእል ወላሓል የልቦን እሞ ሕጅም ናብትናትካ ኩሉ ከኣልነት እግዚአብሔር ንውከር ኣለና። ክእለትና ካብ ኣምላኽ እምበር ካብ ኣብ ርእስና ገለ እኳ ከም ዘምፃና ክንሓስብ ከማን ኣይከኣለና ፅሑፍ እሞ ንሆ በዚ ሰዓት እዚ ክእለትና ንስኻ ኢኻ ጥበብና ንስኻ ኢኻ ንብል ኣለና እግዚአብሔር ኣምላኽ ብኢየሱስ ክርስቶስ ኣእምሮና ንስኻ ተቆፃፀር ንልብና ንስኻ ተቆፃፀር ንኽንብሎ ንደሊ ዘበለ ጥራይ ዘይኮነስ እግዚአብሔር ሆይ ንስኻ ካብ ሰማያት ወኣምላኽ ሎሚ ኣብ ልብና ከኣቱን ክሕተምን ዝደለኻዮ ሓቂ بمنفس ቅዱስ ኣብ ልብና ክትሓትሞ ብኢየሱስ ክርስቶስ ንጽልይ ኣለና። ነቲ ሰማዕናዮ ድማ እግዚአብሔር ሆይ ምእንትን ኣብ ውሽጥና ክፈሪ ሚእትን ሱሳን ሰላሳን ምእንትን ክፈርሲ ወኣምላኽ ተነስተውዕሎ ምእንትን ንልብና ከፍተና ንጽልይ ኣለና። ምእታው ቃልካ ይብርህ ንገርታት ድማ ኣእምሮ ይህቦም ጽሑፍ እሞ ወኣምላኽ ንሆነ ቃልካ ብርህነት ክንሰምዖ ወኣምላኽ ነቲ ሰማዕናዮም ተነስተውዕሎ መንፈስ ቅዱስካ ክድግፈና ንጽልይ ኣለና። ማእከልና ስለዘለኻ ቃልካ ሓለፋ ሁሉ ስምካ እግዚአብሔር ስለዘኽበርካ ተመስገን በኢየሱስ ክርስቶስ አሜን አሜን። ጌታ ይባርክ። ኢየሱስ ክርስቶስ ጌታ አምላክ ተመስገን ይሁን። ሎሚ መዓልቲ ድማ ካብቲ ማሕበር ሒዛቶ ዘላ ሓሳብ ናይ ትምህርቲ ካብኡ ርሑቕ ከይከድኩ ክዛረብ አምላክ ተመስገን ይሁን። ቅድሚናኡ መሃሌ ግን ቅድሚናፍቲ ትምህርተይ መሃሌ ሎም መዓልቲ ታንክስጊቪንግ ሲ ጽባሕ እዩ ማለት ሓቂቕ ጽባሕ መዓልቲ ክውዕል ማለት ግን ንዓና ነዚ ማሕበር እዚ መዓልታት እዚ ኣዝዩ ኣገዳሲ መዓልታት ይመስለኒ ሓቂቕ ምክንያቱ ዓሚ ከምዚ ሎሚ ናይ ኣብዚ ማሕበር ኣብዚ ከተማ ናይ ዝነበረና ኩሉ መፍለያት ንኽውድእ ዘበሰርናሉ መዓልቲ እዩ ነይሩ ሓቂ እንዴ ኣምላኽ ዝተመስገነ ሓውና ጆን ሓውና ክመርሓና ከሎ ሽዑ ጊዜ ሓንቲ ጥቕሲ ሒዙ ይመርሓና ነይሩ ሓቂ ነታ ማሕበር ድማ እንታይ ኮነላ ሰላም ኮነላ ሽዑ ድማ ብኩሉ እንዳተሃንፀትን ዓበየትን ከዓ ከደት ትብል ጥቕሲ ንመሃር ነርና ኣምላኽ ምስል ዝዘገርም ሰላም ምዃን ሓደ ነገር እዩ እንዳተሃንፅካ ምሓድ ድማ ሓደ ነገር እዩ ስለዝናብኡ ስለዝበፅሐና ብትምህርቲ ከዓ ስለትህነት ማሕበር ኣዝዩ ዘሐጉስ ነገር እዩ ኣሜን
تمرتي خنبل مش جمارنا التي على زقسنا نجاري ما تعملها آمين ما تمحبر من تمرتي ترى ولا تتغني على دس بلن مزمور كوليتنا ولا جدا كوليتنا قوم تزغون دس بلن مزمار قفت تزغون تهونكو أملاك مسكن تهون لكن جزء أبير نام كذا عينك أنفت كأتون الناس دس فتوى شو مبروكون آمين كاب نحكينا مزرعة ناب قالوا مزرعة تهونا كاب بزعبة حونا مزرعة بزعبة قالوا معلال عدل سلسلتنا شمول العالم بروكون آمين زي قليل أيضاً أملاك مسكن this comes to achieve تجورو نجار أيضاً and we'll always remember it أملاك مسكن آمين and guard عن جورو إنها حلوها إنها أملاك مسكن إحنا تسويو نبيز وستنا نبتزن تسللو معرف وستنا الماء أملاك مسكن إذا لو يبزعوا إيه خزار بزعوات تمرتي إيه خزار أقداسنا تمرتي أقداسنا قالوا ناي تمرتي أقداسنا أما حبر كريستوس ويدما ناي تمرتي أقداسنا أبيت እግዚአብሔር ወይ ድማ አትጉዕዞ ክርስትናዬ ከዛረብ እግዚአብሔር ተመስገነ ጀመርኩ ክፍል ጽሑፍ ካብ ማቴዎስ ምዕራፍ 18 ይዘሎ ማቴዎስ 18 ባዓሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ነቶም ሰምዕዎ ዝነበሩ ሰባት ክዛረቡ እንከሎ አቱም እንታይ ትገብሩ እትጽዕሩ ጾርካ ዝኸበለኩም ኣነ ከዕርፈኩም ናባይ ንዑ ኢሉ ሓደ ዓብይ ዕድመ እዩ ፀውዕዎ ዕድመ ብዙሕ ዝጽዕሩ ዝነበሩ ሰባት ከም ዝነበሩ ነቶም ዝጽዕሩ ዝነበሩ ሰባት ከዓ ሓደ ዕረፍቲ كم تمني لهم ويجمعنا عرفت دقة كفتلهم كم زلوا محابو كم زركبت عرفتي وجلهم سلزدري قال كل تيجي زرزرة من نهريهم فتنينا المنا ومحلنا جنا ماتيوس إذا حد أدي ويها خزارهم كلهم تنفتوا ماتيوس تتحفن أيهودي حكي أيهود أزي أجد يسوم سلزنا بره ويتها أما هن أيهود كوينوز زاربوز نبر على كم زخانة ذكروا يو ماتيوس نزق على تزكت صحفنا أجد يسوع أملاك سمسكنهم هناتو زوم أيهود زياتهم أنت يوم كوينو ميرو صور كبيدوهم سنبرو سواد ما شفنا ينابرا صور أيهونن برتعوهم ميرو من تخين الدناجر أنت تقسم أنت أبزي بوتو خير تومات نينابرا صور برتعوهم جزاخراي برتعوهم أيقونن قويت يسوع كريستوس كابجا خراي مخفال من أنت عرفوكم سي نباين معلو أيقونن زعدمهم زلوا إذا بزلوا صحف نتاي زارب زلوا زوج سبات سياتهم صور كبيدوهم زلوا نايم تاي صوري نحكي صوري معناته قويت يسوع كريستوس كزاربهم كله زعبات صور كزارب كله عم تحكوا كله ساوون جيم ثلاثة مليسناري هنا نتوم فريسان كزاربهم كله خمسينهم نسخاتكم لذهب بزي نتاي تجورو كبيد صور تتصور ساعتكم ده بس أبعدكم كمان كمو هاي تدري لهم لوان سيزتعنو عناد علومات تزهزوا كل جزينا بيت زي أبيك متسن كله نتاي حزوي زخي صور حزوي زخي can you imagine أبيك زي أبيك متحاسي أتحاس حد رعد تسكين بات هاي مات نزلت تسلوها ترز ولا تعرض أسكيمهم هاي يهودوا مات لا أفرارحو يوم زارروها يعني تحكي بجد كخموت وحليفو كقبرو تقول ولا حد حال الأجر يقولون ما تقول كذا حماد تقولها تقولها عن هذه البكات صعب أي حلفة يستسكن كيا تقول يمبر كامو بخلو فين كم تقبل كان غيرك ويها هذا أي حلفة يستسكن كيا تقول تقول غير كم تستسكن كيا فريد كا نسخة بريسون كيا غيرك حن حال تقول كات عينها يفان وكمان أفي إن كل الناس نورو سبات يوجد يسوع كريستوس أتوم تسعروا تقول كات خبركم أنا تحضركم كعرفكم نبيمتو نباي نعوي لهم مالتي أملاك مسكين مخياتو عرفتي كابو تراي سرزركه كده እግዚአብሔር ቅድምን ኣብዚ ጾር ዝምምጹ ነዚ ጾር ዝኸመይ ገሪኡ መጥን እንድሕር ንዝብል ሓሳብ ጌና ክትፍት ፊልና እንድሕር ክንምለስ እግዚአብሔር ሰብ ምስ በደለ ንሰብ ከዓ ሓበሬታ ሂቦ ነይሩ ሓቂን እግዚአብሔር ንሰብ ዝሃቦ ክሊር ዝኾነ መምርሒ እዩ ሂቦ ኦም ኩሉ ብዙሕ ተኺል ኣለኹ ካብዚ ኩሉ ገረብ ድማ ክትበልዕ ትኽእል ኢኻ ካብዚ ኩሉ ፍረ ከምድላይ ክትበልዕ ትኽእል ኢኻ ኣብዛ ፍረ እዚኣ ብዝበልዓኻ መዓልቲ ግና ሞት ክትሞት ኢኻ ኢሎ ሰብ ካብታ ካብኣ ዝበልዓላ መዓልቲ ጀሚሩ ካብ ኣምላኽ እንታይ ገይሩ ዓሊ ወይ ድማ ወዲቑ ማለት ወይ ድማ መቐበዝበዝ ኮይኑ ሰላም ዝበሃል ነገር ካብ ሰብ ጠፊኡ ማለት እዚ ሰላም እዚ ምስ ጠፍአ እግዚአብሔር ኣብ ዘመናት ኩሉ ንህዝቡ ኣምላኽ ቁሪሕ ክብሎ ጀሚሩሞ ግን ዋላ ኣብ ዘመን ኖህ ተራእዮም ሲ ልቢ ሰብ ኩሉ ግዜ እንታይ ክፉ ምዃኑ እዩ እንታይ ዝገበረ እግዚአብሔር ዝራእየ ሰብ ልቢ ሰብ እንታይ እንዳኾነ ከይዱ እንዳኸፍአ እንዳተረረ ከይዱ ማለት ኣብ መወዳእታ ንኣብርሃም ክፅውዖ ከሎ እግዚአብሔር ቶም ህዝቢ ፈፂሙ ንእግዚአብሔር ዝዝክር ሰብ ክሳዕ ዘይብሉ ናይ እግዚአብሔር መዘከርታ ክሳዕ ዝሃስስ
مسكونة أملاك أبراهام زبال سبعي تسوع اليوم أبراهام كأ نمتى يسوعه أبراهام سفري أبيلو بكا حدا ناتي سب جوري إلو كأمطور اللي زي ماله زي أبيهن أبراهام نحن علامة يسوعه العلامة وقانتا يمسكون ترى زي أبيهن بخري ترى زي أبيهن حساب ترى زي أبيهن أجندة زقتصل ولدو ويدما سمعوا نابدقوا زم حلالف ولدو فري سلازلي فلي سلازلي ناتو نحكمي كنا بينا معرف عسر شو مكلف ولا عسر جعت زفترات تنبه كلنا خمسين እግዚአብሔር ከአ እትብዛዕባ አብርሃም እተዛረበው ከምጻሉ ንሱንማ ድህሪውን ቤቱን ለደቁን መንገድ እግዚአብሔር ከህሉን ጽድቅን ፍርድን ከአ ከገብሩ ምንቲ ከዝዞ ፈለጥኮ በለ ንምንታይ የፈልጤው ለአብርሃም ተፈለጥ ሁሉ አንድ ምክንያት እንታይ ለደቁን ተገብሩ ምንቲ ፍርድን ጽድቅን ከገብሩ መንገድ እግዚአብሔር ከህሉን ተገብሩ ምንቲ ለደቁ ከዝዞ ምንቲ ይሉማል ስለዚህ እግዚአብሔር ምክር كمثل وهوردن كقصلن سلازليو እግዚአብሔር ህዝብ እስራኤል ዝባሃሉ በአብርሃም ዝባሃል ሰማይ ፈሉ አምጪው ማይ እግዚአብሔር ወፍታ አመንገድ ተፈርቀው እንድጅምር ነው ይስከዱ ዘም ህዝቢ ከምትሁሉና አንፈልጦ አብግብጽም ሰዓቱ መከራም ስጠገቡ ነው ዓመታት ከአምስገዱ ናይ እግዚአብሔር ምክር ፈጽሙ ከምዝጠፈ ከምዝሐሰሰ ከምስተረስዓይና ንሪ እግዚአብሔርም ከምዘሎ አይሐሰቦን እግዚአብሔር መሐል ሰብ አተንሲሎም ሱአ ሙሴ ዝባሃል ሰባያ አተንሲሎም እዚ ሙሴ ዝባሃል ሰብኣይ ድማ ናይ እግዚአብሔር ምክሪ ናይ እግዚአብሔር ሐሳብ ናይ እግዚአብሔር ድላይ ከፍልጦም ምንቲሩ ናይ እግዚአብሔር ሕጊ ሒዝሎም መጽኡ ማለት ሕጊ ሒዝሎም ከመጽፈሉ አብጾን ከምዚሉ ተዛሪቦም ኣብዚ ፍጥረት ምዕራፍ 4 ወደ 10 ተነቦይና እቲ ኣብ ሆሬብ ኣብ ቅድሚ እግዚአብሔር ኣምላኽካ ዝቆምካ መዓልቲ እግዚአብሔር ከ እቶም ህዝቢ ኣብ ምድሪ ዝነብሩለን ኩለን መዓልታት መፍረህ ክመሃሩ ንደቆም ድማ ክምህሩስ علي كسمعهم نباي أكبر إلو تزاربن. ስለዚህ እግዚአብሔር ዓላማ ናይ ሙሴ ክጽውዕ ሁሉ ኣብ ከረንሲና ክጥቅሞ ሁሉ ታይኒሩ ባር ዞም ሰባት ያቶም ታይመን ትገብሩ ናይ እግዚአብሔር ፍርሃት ምንቲ ክመሃሩ ተማሂሮም ቃናቤ ከጽሑ ናብደቆ ምንቲ ከም ሓላልፎ ኢሉ እግዚአብሔር ከምዛ አከበሉ ሪዝኻ ንዘመናት ክብ ለጣቅ እንዳበለ እትሕጊ ከይድ ጀሚሩ ኣብ ዘመን እዚ ፈሪሳውያን ዝበሃሉ ፈሪሳውያን ድሕሪት ናይ ጸልማት ዘመን ዝመጹ ኣዝዮም ቀናት አገልገልቲዮም ነው ባዓይነቱ ፍሊ ዝቦልዮ ፈሪሳውያን ታሽሙ ይብሎም ነህሲያ ይብሎም ማለት ነትሕጊ ሪስቶር ንምግባር ነው ተሲዮ አተሳሰቦም ሁሉ ናይ ፈሪሳውያን ነገር ብዙሕ ጽባqaሉ ካልማ ዓልት ዝዓቡ ክንዛረብና ጎይታ ተፈቂዶ ግን ፈሪሳውያን ቀናት ህዝቢዮም ንሕጊ ቀናት ንሕጊ ምንት ሪስቶር ክገብሩ ናብ ህዝቢሎም ይመጽዮም ህዝብ ኻፈጺሙ ናብ ጸጋም በሊዕ ነይሩ ማለት ስለዚህ ካንጾ ስለዝነበረው ድማ ፈሪሳውያን አዝዮም ሐያላት ነይሮም ነዚኦም ለህዝቢዮም ጾኔሩ በሕዚ ሁሉ ይሁኔሩና ተማዘራርባ that's why ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተዛረቡን ሁሉን ሩስ ገልጽ ሁሉ ታዩ አነ ለዋሂ እንታይ ሃዩ ልበይካ ተወህቲ ዝበለ ማለት ንሩስ ምስመን ይዘነጻጽር ዘሎ ምስ ፈሪሳውያን ይዘነጻጽር ዘሎ ማለት ስለዚህ እዞም ሰዋዚያቶም ተገብሩሎ ጽዑርሎ ጾር ከቢድዎ ማለት እቶም ጾር ዘኽብሩሎም ከሎ ሰባት ከአዝዮም ጨካናት ግን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ስቲል ርሱ ወላድ ከሎም ሰዓቶም ታዩ አነ ለዋሂ ልበይካ ታያት እትዘገርን ደደህዩ ካለ ነገር ይለው ሐቂ ጾሪው ከቢዶም ነው ሰዋዚያቶም ሐቂ ጎይታ ካንተ ይሎም ፍር አርዑቴ ጽሩ ይሎም ማለት እጂ አርዑቴ ቀዲዱ ጾሬ ቀዲዱ አርዑቴ ካ ፎኪስ ይሉ ተዛርቢው ነጊሮ ማሉ ሙፍቋሱ ግንጋ ጾር አርዑትን ካ አክስከሙ ከምዘለው ካ ነጊሮም ስለዚህ አርዑታይ ኮንዲ ሕጅኸማን አርዑታ ሕጅኸማን ካለ አርዑት ክጽዓኑ ይኹም ይዝብሎም ዘሎ ግን ትናት ያርዑት ካብትናይቲዮ አርዑት ታይዙ ዝፎኸሰ አርዑት እዩ حتى التي أتاك مسير نبى أرعده يفوكس ويس أبزخي حاجة كده عن ذلو أرعده يفوكس بتي تأزازاته من حرف كامل ها نقول كده عنده خب حاجة كده أنا مسلني يعني هذه حكي نمتى نسيلكم أب مسير نسوي خاصي صحبة مفتاحها يبقى أفانوا يلو فايلو لهم حكي ويتادرا نو كمو غدفوموس ما مسكف المفتاح يبقى محل مو غدفو بسولوسي كم دير كهوان نحن بعين ها تاشمو غير كاسي انت ها غير كاله ها
زميها هايو هو دار كله فتيمون نتحقق يروح له ما تي نمزماو يروح نمقتال يروح نفتح يروح له ينال يمشوا سكرو كقبره له بيسنا ينال إذا ترعد خبريو زقبوريو ناتي أرعد بار كم يمسي أرعد خبريو خبريو زقبوريو حتى ترى خبريو كن أتعرض فوكس هون له مهنيات سلسلة وريو أرعد فوكس وريون أبيز ولا ما نبرع أنت حتى ملسنا أرعد كم يمسيكم أرعد كلتا انتهي ذلو كلتا ما أسري ذلو كلتا سلك أسر كلها أبعر كلتا حارس توصل كلها همين تقولون كلتا أبعر كلتا كم عين أبعر حتملت معره أبعر حتملت بينهم أبعر نحن ملت كان تايزون حدا بعرين تايزون إذا حد نهم تايزون نتقول تايزورو يهاسيو ودي ما تقول تراي تصور تايزورو يسوع كمان زي كل جزء أرعد كتسكن نخطة أبعر تملت كلها خليت يأتون حدا عينك سايز له حدا عينك كمقرون لمدن له حدا عينك أكايدا له أبعر عمتها تتأمل ما سلازم نتلون إيكوال يسكون مومو نتيجة كبر نجار ما بمعنى فانكشن كقبرو تريوم ما بويتا يسوع كريستوس أرعدتي فوكسيو قبل كله نمتى كم هلا تفكرهم حدا عينك أرعد كسكم كمسؤول تتأملنا هنا سناسي أنت بحالة فلك تتأمل له من سلازم خالي نسو سلازم خالي ما أزت تدعمني نسو يومال سلست تصور سكوم مني نسو يومال نسخات يوقت حد قبل لها تأثير قطع هذا الهواء ما اسمه يسوع سكمين ترعينا ندعي ما يمشوا يلا أو كن يسوع سكمين غير كن يسوع تحنك بريد بحال نجارينه كم خلنا مخانو سلست فلت أبروس وتعامل يجي قويفا عرفتين تاي فوكس صوريفا اللي يوز ولا ما أملاك مسلم نبتبر تينا بحساباتي خير ما لأنه حرج على الحساب بنتاي لمسيلكم أربعتي فوكسيو صورين كقليليو أمو ها أربعتي صورو ها كاباي كان تقول تمهارو لنفسهم كأن تقولهم عرفتي كترهوهم يوز بلنا أملاك مسلم سلا أربعتي صوركم أنا كسكملكم أنا كسبوس دوينا تصور سجى بيلن فوكسيو معاشي كن شكر زخون مسيلكم كابوم مهار مزين نتقل ماله نعم نتمال هذا بتوع بعراي هذا دخوم بعراي كنت يوم بحالة تأثر كم أتدخوم بعراي نتأرعد نحاله قط خوص دو انتللي موجودكم مسمى يزخون مستبر بتوع بعراي يزخون حكيلو نافذ قط خوص دو خدني كله تبعراي أنا نافذ قط خوص دو خدني كله كنت أتوقع كان زخونه فتني كمالا لا تزخونه كان زخونه تسأباتي يوم زخونه ما سأزيد تدخوم بعراي متصابرتوس متصابرتو يهول ما أنا نعرف حاجة متصابرتو مبعثتو يهول ما هذا مسكويت أبحال عربت تتصابيت كون كون نغلينا أما تاس أنا خويو كلمة خلنا أنا ويتا مسكويو قرينا أنا تقولنا هنا عم لا مسكين كابويتا تمهار بحزيك إلنا بنا أنت كم تكون صوتهم من قد خان حسابات كان نايبينو نايبويتا من قدنا حسابات كا نابينو يهول ما بويتا نيمان تقول كلون سان سجام تقول تهانيكا الهيوت تايدا هنا هاي مسيكو ميزرا بدنا هنا متسمع أشد داري هون ما نقول يوم سبات كريستنا خاطي أب عالم زنورو أزيوز خبر الخون متى مسيكو ويلي أنا عرفت اليوم كنت تسويه إذا كريستنا مساعد هورا كاي تشيك إزخوان نزلوا زولو سبات هلولو فتناسل زود حق راي كاي مسلكو قال يوم السب أو شتو زلوا نقدر ديزايرو نتناي قوي كان نقدر خبر كركبو فعلى الناس الذي كنا نطرح بكراتو بنقدر كل لايك خيط سلزدني بنعمنا بنقدر خنكيد كندبي كلنا أنصار تتصابينا نزل الناس لنا خيط تبعزو عكسيو درب زهول عشان قاري زهول ما على نارو حد سأز مفتحيو كاي بسيلكم كابويتا يسوع كريستوس ممهار مال كابويتا ممهار مال نتنا يبويتا يسوع كريستوس ستيبس ناي مغوار مالتي فولو مغوار مالتي نتي متصابين خمسة هات سبيل زلو دحيو مسعاب مالتي نحدد دحيو سكيكا نهيوت عرفتي ما بقاسيو كابويو زجمر مال آمين دوسام سأز عرفتي منشا نبويتا يسوع كريستوس كتسمعون كتسعبون مسجمركا راح يزخا بتمهرتو راح يزهول مال أملاك مسلم وانا تمرتي ناي نقدر كله موداتي بويتا متحف كل شيء زارب كله أبيسياس 54 تايز من نسيبهم كلاتهم دك خدمة حمل سماها خونيو كاب زيادة تايز خونيو زدت مهرو خونيو سلام دك خدمة خونيو عبزي ويدي ما عبيو خوني لنا
سلام نايدك عبي خون تلاخلو دك خمس تمهر خونلو كاب እግዚአብሔር ዝተማሩ ከሆኑ አለውማ እዚ ካብ እግዚአብሔር መምሃር ካብ ጎይታ መምሃር ናይ ነገር ኩሉ ዕረፍት ምዃኑ ሩሑ ከለው ዝተነበየሎም ትንቢት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሎሚ ኣብ ማቴዎስ ኮይኑ ድማ እንደገና እንታይ ዝገብሮ ዘሎ ዝውጆ ዘሎ ብኸመይ ከም ዝኸውን ድማ እንደገና ዘፍልጠሎም ዘሎ ቃሊና ነንብብ ዘለና ማለት ኣምላኽ ምስ ስለዚህ ሰላም ከዓቢ ተላኸሉ ካብ ጎይታ መምሃር እዩ እቲ ወሳኒ ማለት ኣምላኽ ተመስገን እዩ ጀዛነ ሰዑድ እንታይ ምዕራፍ ካበይ ዝርከብ ካፍቲ ጾር ምስካብ ዘይኮነስ ካብቲ ጾርካ ዝተመልካ ምርካብ ማለት ኣምላኽ ምስ ስለዚህ ጾርና ስከመና ጎይታ ኢየሱስ ክርስቶስ መጥባሜ ነው ሰመን ጾርኩም ሁሉ ወሲዱ ወይ ጎይታ ኢየሱስ ና ጎይታ ከመጽፈልና ጾርና ሁሉ እንትወስደና ዝነበርና ሁሉ አረመትና እንትፈልሰና ኢሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጸውዒና አምላኽ ምስ አሜን ነው نحدش تنجيل እንደገና ለሃን ሐለናቴ ካለኒ ካለናቴ መንገድ ለነخبرنا ይሉ ኮለ ጸውዒና ካዕርፈና ይሉ ጸውዒና አምላኽ ምስ አሜን ነው ምክንያቱ መጽሐፍ ቅዱስ ዛሬ ሁሉ አብቲቶስ ምዕራፍ 2 ተፈጽሞ ጸጋ አምላኽ ታገዩ ተገልጽ ለሁሉ ሰብ አንተ አንቺ ምድሃን አንቺ ምድሃን አንቺ ለሁሉ ሰብ ስለዚህ ተገለጸ ጸጋ ለሁሉ ሰብ ሪሊዝ ኮንኮሎ ብዝሆው ማለት ሐቂ ብሆው ጸጋ አብዚያ ከረሃው ዲፋይን ገብራይ ታናይ ከረሃው ዴፊኒሽን እንደገና ናይሰብ ነገር ዘይብሉ እንኮላይ ዘይብሉ ይሉ ይዝገልጻ አና ዴፊኒሽን አላለው ማለት ላይ ቆሉ ላይ ናቴ ነገር ክብል ማለት አምላኽ ምሳሌ ከዋይት ባስኛ ሓንቲ ዓረፍት ሓንቲ ሓረግ ራይ ወሰላደ ሲለኒና ኣብ ጸጋ ማለት ታይ ማለት ይመስልኩ አይክድኔ ምስበልካ ነቲ ዘይትኽእሎ ነገር ምን ትኸእለካ ካብ እግዚአብሔር ዝኸውን መለኮታዊ ኃይሊ ወይ ድማ መለኮታዊ ተኽእሎ ጸባ ይሆን ምሳሌ አይከሩ ሐቂ ሆሙ አምላኽ ምስ አይክድኔ ምስበልካ ጥራይ ወሰላደ ዘለኹም እዚ ናይ ሰብ ወላ ሓንቲ ነገር የብሉ ናይ ሰብ ተወሳኺ ነገር የብሉ ባዕሉ ሁሉ ዝገብሮ ማለት ግን እዚ ነገር ዝኸውን ጸጋ ኣብ ህይወት ሰብ ክሰርሕ እንተዳኾይኑ ሰብ ታሕገብር ክእላሎ አይክድኔ ክብል ክእላሎ ንይኽእኔ ዝብል ጸጋ አይመጽን ይባይሉ ባዕሉ ንኽገብር ዝደሊ ሰብ ጸጋ አይወሃብን ጸጋ ዝወሃብ አይክድኔ ንዝበለ ኩሉ እዩ ማለት That's why እግዚአብሔር ነቶም ህዝቢ አይክድኔ ምን ትኽእሉ እዩ ሕግምጽ ኢሎም That's why መጽሐፍ ቅዱስ ከነም ከና ሐዲስ ላይ ንመን ከምጽ ይመጽ ንጸጋ ከምጽ ይመጽ ሰብ ጾር ምስከበሎ ኃይሊ ምስደኸመ አይክድኔ ምስበለ ምስተጻለ ሕራይ ለሓ መሳኸምቲ ደኔ ክብል ምእንቲ እዩ እግዚአብሔር ነቲ ጾር አሰኪሞማ እምበር እግዚአብሔር ምስሉ ከሰክሞም ስለዝደለየለቶም ህዝቢ አይነበረን ማለት ንጎይታ ክቅበልዎ ልቦም ምእንቲ ከዳሉ ኢሉ ዘምጾዳ እምበር አምላኽ ዕላሙን ሓሳባቱን ኣብ ሕጊ አይነበረን ማለት ናይ እግዚአብሔር ምክር ካብ መጀመርታ እንታይ ነይሩ ጸጋ እዩ ስለዚህ እግዚአብሔር ጸጋ ምን ተኸምጽ ኢሉ ሕጊ አምጽዩ ተረፍ ሓሳባት አይሆነን ጸጋ ዳሓር ዝሕግሲ ብርቲዖ ማለት ስለዚህ ብጸጋ ኸውጽ ሕጂ ኺራ ኢሉ አምላኽ መንጎ አጀንዱ ቀይሮ ይኮነን እግዚአብሔር ቀይሮ ብዙ ንጸጋ ምን ተኸምጽ ኢሉ ንሕጊ አምጽዩ ማለት አምላኽ ምስ አሜን ነው ሰም እግዚአብሔር ይመስገን ስለዚህ አይክድኔ ምባል እዩ ናይ ጸጋ እንታይ ምንጪ ወይ ድማ ኣብ ህይወትካ ጸጋ ኃይል ዝገብርዎ ማለት አምላኽ ምስ ሰባይ ክድኔ ዝብል እንታይ ክገብር ዝደል አይፈልጥ ዝብል ታክገብር ይዘል ክፈልጥ ይዘል አይክድኔ ዝብል ናብ ክኽእሎ ዝኽእል ይዝመጽ ናይ እግዚአብሔር መንገዲ ኩሉ ግዜ ብትምህርቲ እኽብለኩም ስለዘለኹ ምናቱ ጸጋ ትዛረብ ከሎ መጽሐፍ ቅዱስ ጸጋ አምላኽ ተገልጺ ንኹሉ ሰብ ካብ ድሓናጽዩ ምስ በለሲ ሽዑታት ግፍዕን ዓለማዊ ትንቢትን ታገርና ከሄድና ምግሃድ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከአ እንዳተጸበና አቀሎ እጅግታ ነገር አስተውሉ ጸጋ መጥይሎ ጸጋ መጣሉ ነገር ሓደ ነገር መጀመሪያ ይልናሎ ካብ ዝነበረና ሁሉ ጾራ ይልናሎ አምላኽ ምስ ሽዑ አንተ ይገብረና ስሙ ግፍዕን ዓለማዊ ትንቢትን ከሄድና ለተቀደም ኣብ ዓለም እንመላለሰሉ ዝነበርና ሁሉ ትንቢትና ክንክሕዶ አግቢሩና ማለት ንዑን ክሕገሩ እታ ትመጽእ ዘላ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምግሃድ ተስፋ ትዕዙዝ ተስፋ ናይ ትብሩኽ አምላኽ ተስፋ ክንጽበ እንዳገበረ ለቀድሚት ማለት ስለዚህ ትንትዩ ማለት ድሕሪትን ንቀድሚትን አሰውጊሙሲ ኣብዛ ዓለም እዚኣ ክንነብር ኮለና ከመይ ክንነብር ይገብረና ብጥንቃቐ ብጽድቂ በምልኾ ክንነብር እንታይ ይገብረና
ይምህርና ስለዚ ጸጋ ትሪፎልድ ሚኒስትሪ ዘሎ አምላኽ መስገን ጸጋ ነተዛሓለፈ መከራሃት ዘረሰዓካ ዘይሆነ እንደገና ለትመጽእ ካኒ ተስፋ ዘግብረካ ጥራይ ዘይሆነስ ሕጂ ዋላ ክንነብር ከለና ኣብዚ ብጥንቃቐ ብጽድቂ በብለሆ ክንነብር ታይ ገብረናሉ ይምህረና አሎ እዩ ይምህረና አስከነበ ይምህረና አምላኽ መስገን ጸጋ እንታይ ይገብር መስልኩም ይምህረካ እዩ ማለት ንምንታይ ይምህረካ መስልኩም መምሃር ናይ እንታይ ለውጥ ስለዘምጽኡ ናይ ሓሳባት ለውጥ ስለዘምጽኡ ናይ ሓሳባት ለውጥ ጥራይ የሆነ መምሃር ናይ እንታይ ለውጥ የምጽእ ናይ ባህሪ ለውጥ እንኮላይ የምጽእ ዝተማሃረ ሰብ ከምቲ ዝተማሃሮ እዩ ዝኸውን ነቲ ዝተማሃሮ ጽቡቕ ገይሩ ተደኣ ስዒቦ ማለት ኣለና ርብሓይ ስለዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክመላለስ ከሎ ኣብቲ ምድሪ እቲ ዝበለጸ እቲ ዝኸበረ እቲ ዝዓበየ ዕዩን ኣገልግሎቱ እንታይ ከም ዝነበረ ትፈልጡ ኢኹም እንታይ እዩ መምሃር እዩ ነይሩ እስከ ንሓደ ኩሉ ግዜ ዝበልዕ ሰብ እንታይ ትብሎ ንኩሉ ግዜ ማኪና ዝውር ሰብ እንታይ ትብሎ ኣውቲስታ ሓቂሩ ንሓደ ኩሉ ግዜ ዝምህር ሰብ እንታይ ትብሎ መምህር ጎይታ ኢየሱስ ክርስቶስ እቲ ዝበዝሐ መፀውዒ ስሙ መምህር እዩ ነይሩ ኣለሆነ ሰማዕሉ ዝበዝሐ መፀውዒ ስሙ መምህር እዩ ነይሩ ኩሎም መምህር ዝብሎ ነይሩ መምህር ዝብሎ ድማ እቶም ደቀ መዛሙርቱ ጥራይ ኣይኮኑ ኣብ ኩሉ ወንጌላትካ ባይ ዘ ወይ ኣብ ኩሉ ወንጌላት ከይድኩም ተረኣኹሞ ናይ ኢየሱስ ክርስቶስ እቲ ቀንዲ መፀውዒ ስሙ መምህር እዩ ነይሩ ማለት ስለዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ መምህር ዝተባሃለሉ ቀንዲ ምክንያት እንታይ ስለዝኾነ ይመስልኩም ብዙሕ ግዜ እንታይ ይገብር ስለዝነበረ ይምህር ስለዝነበረ እዩ ማለት ኣለና ዶ ወደ መዝሙር ማለት እንታይ ዝገብር ሰብ ማለት እዩ ዝመሃር ሰብ ማለት ካብ መን ዝመሃር ካብ መን ዝመሃር ካብ ጎይታ ዝመሃር ማለት ምክንያቱ ንሕና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክዛረብ ከሎ ናብኡ ከይደ ንኩሎም ኣሕዛብ ድማ ብስም ኣቦን ወድን መንፈስ ቅዱስን እናጥመቕኩም ዝኣዘዝኩም ዘበለ ኩሉ ክገብሩ ከዓ እናምሃርኩም እንታይ ግበርዎ ደቂ መዛሙርቲ ግበርዎም ያክል ደቂ መዛሙርተይ ግበርዎም ያክል ሓቂር ናተይ ግበርዎም ያክል ናተይ ከዛ ደይኖ ደይ ሰብ ምሂርካ ዲኻ ገለገልካ ናይ መን ወደ መዝሙር ንምግባር እዩ ዓላማና ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ወደ መዝሙር ምግባር እዩ ዓላማና መጽሓፍ ቅዱስ እንታይ ዝብል መስልኩም ተምሃራይ ሲ ካብ መን ኣይበልፅን ተማሂሩ ምስ ወድአ ካብ መን እዩ ዝኸውን ከም መምህሩ እዩ ዝኸውን ክደግመልኩም እዩ ተምሃራይ ካብ መን ኣይበልፅን እዩ ካብ መምህሩ ይበልፅ እዩ ተማሂሩ ምስ ወድአ ንመን ይመስል መን እዩ ዝምህረካ ዘሎ እዩ ትፍቶ ለሆነ ምሳሌ መን እዩ መምህርካ ኣደይ ነፍተደይ ንመን ኢኻ ትመስል ነቲ ዝምህረካ ዘሎ ኢኻ ትመስል ደግመልኩም እዩ ተማሃራይ ካብ መምህሩ ኣይበልፅን ተማሂሩ ምስ ወድአ ንመን ይመስል ንመምህሩ እዩ ዝመስል ማለት ነቲ ተምሃሮ ትምህርቲ ጥራይ ኮነ ከማንኮ ዝመስል ነቲ መምህሩ እዩ ዝመስል ልክዕ ነቲ መምህሩ እዩ ዝቐድሖ ማለት ንሕና መምሃራና ኩሎም ዓይነት ኮይኖም ንሕና እንታይ ንኸውን ኩሉ ዓይነት ኩሉ ዓይነት በዚ ተበልካዮ ይርከብ በዚ ተበልካዮ ዘይርከብ ዓይነት ሰብ ትኾነካ ማለት ሰብ ከምኡ ረኺብና ኣለና ሰብ ኣለና ምሓል እሺ ሓደ ሰብ ሲ ከምዚ ኢሉ ይዕለን ነይሩ ሓንቲ ሰብ ረኺቡ ሲ ተመሪሩ እዩ ዘዕለን ነይሩ ኣብዚ ዓዲ ይኮነና ዶ ኣብ ኢትዮጵያ ዝነብር እዩ ኣብ ካልእ ከተማ ኢና ተራኺብና ስለዚ ኣብዚ ይኮነ ዘሎ እቶም ከምኡ ዓይነት ሰብ ክደሊቦም ከይጠፉ ኢሉ እንታይ ኢሉ መሲልኩም ኣነ ዝገርመኒ ኢሉ ማለት ብዛዕባ ሓንቲ ሰብ ይዛረብ ንሓደ ኣገልጋሊ ፀዊዑ ነዚ ኣገልጋሊ በቃ ከምኡ ገይረ ዝፈትዎ ኣገልጋሊ የለን ትብል ማለት ነዚ ኣገልጋሊ ኤ ማለት ሽም ዘይምጥቃስ ማለት በዚ ከዓ ሓደ ኣገልጋሊ ቢ ኣለው ማለት ነዚ ኣገልጋሊ ቢ ከዓኒ ኣነ ከምዚ ገይረ ዘንቆ ኣገልጋሊ የለን ትብል ማለት ኣገልጋሊ ኤ ኣገልጋሊ ቢ ትምህርትታቶም ፈፂሙ ኣይራኸብን ኣለኾነ ምሳ መሓልፎ እኳ ደኣ ኣገልጋሊ ቢ ንኣገልጋሊ ኤ ናይ ስሕተት መምህር እዩ ዝመረሉ ብዛዕባ ብዙሕ እዩ ዝዛረብ እዚ ተጋጊዩ ኢሉ እዩ ዝዛረብ ኣንፈት ስሒትሎ እዚ ቀኒኑሎ ኢሉ እዩ ዝዛረብ እዛ ሰብ እዚኣ ግን ንክልቲኦም እያ ብማዕረ እንታይ ትገብሮ ተአንግዶም ማለት አይገርም እዚህ አሲ ከመያ ትብለዋ ማለት አብ ያለና አቢ
أكيد في يدان مالك بيجو زينا توت أنا رك سبيع مالك حكي توت يرى لنا تختارك تبتدي تنافسه وصلا تحرك هذا وصلا نبتدي نتعامل مو أكيد في يوم بتحك أبزيرو تنبر أبها هو تنبر زينا سبيع مالك ستراكشر هذا تود كرت هذا تسرحه مننة هذا تسرحه سب يا وين أحطه هذا إنه أصلاً أنا خبرت أحكم سكيدو وايد ويا هم نزارو له بنفاس نيون الجو النفاق قلعت من أنت خير خوان سيد ولا لا أو هم بلاسين على خير مناتو ما مهران نام نفاس كم نفاس نيون الجو قبلوا خير بوليو هذا لا نفهم بحري ناي تمرتي خوان سيد زهاني تمرتي نحها نحدا معزن نخيك ناي متحس تقوله ويحيلي ألو ده تمرت تسمع وينك خوف فيك هذا ما هذا راهينك ناي محققها تستمر كيانك كم وقت كون ناي هذا هو يسوع كريستوس كاب كل نجار زجبرو نجار زبالة زد على نجار ترى حلو ويزبز حال زجبرو ترى حلو من محارب يروح هذا هو يسوع كريستوس هم محارب زيوز أمن مال أمين نفسه أمين نفسه هذا هو يسوع أمن محارب أصلا بيوزع أمن ترى حلو محبروها أمن تحت أمن يقبل أمن محارب أمن يقبل أبتمر تحت أمن يقبل نحن أمن تحت أمن يقبل أبتمر تحت أمن يقبل أمين أبي يبيسي أبي منزل سوقات سوق تخانة كاتي إننا يوم أنا زمزل لكن أمي مهار عروي يومان نحن قوي تاس كريستوس نيجي أمير كات نيجي أمير ديكري نيجي أمير مغري أفهم مدرسة خجالة إلوي مت بزوجات كزاربو وخلوا خميلو تنتج قبضوا فلا تون فريسان فلا انتهي لهم من يقول يموت بيتي انتهي لهم قوي تاس كريستوس مسيح نسوبريت نبي يسوع بيتي وربي بجد أملاك مسؤول زخانة سب نزل سخاء تدوروا زلا حتى أملاك تدوروا زلا ولا حد يقول مو نسخة ما مثل كذا أملاك قبل ما تأخذ نفلت قالونا أمت أتأخذ خمس سماء نعم مدرسي ده هم كه هم تأخذ ما مثل كويكا خمس سماء قبل ما تأخذ نفلت قالونا قالوا كان تايلو مسلمهم اليوم ستيل تهم فريساين صحفتني لكن مثلا مرتهم دم ناي فريساين صحفتن مسير فريساين غيرو كمزي يوم لا ما مثل حقنيا مهانكا منبر እግዚአብሔርን በሐቂ እንትምህር ከምትምህር እንፈልጥ አለ ገጽ ሰብሪኻ አይተዳሉኒ ሀሞ ነዝነትን እንኳ አይተብል ስለዚህ ጌታ ኢየሱስ ክርስቶስ መምህር ይለው ከሐስቦ ሆኖ ባይዞይ ከምዚ ወይ ምህር ስለነበረ በቃ መምህር ማለት ይለው አይሆን እንታይ ይለው ሐሲቦሞ መንገድ እግዚአብሔርና በሐቂ ትምህር ከምዘለውኻ እንፈልጣና ያለው ስለዚህ ኮንፈርም ይለው ሁሉ ማለት ስለዚህ በሐቂ ናይ እግዚአብሔር ምኽሪ ዝምህር ዝነበረ እዩ ጌታ ኢየሱስ ክርስቶስ ዝመት ሓዝገብሮኻ ንሱ ይነሩዋል ኣብ ዮሐንስ ምዕራፍ 13 ጎይታ ባዕሉ ብዛዕባ ርእሱ ክዛረብ ከሎ ከምዚ ኢሉ ተዛሪቡ ንስኻትኩም እንታይ ኢልኩም ትፅውዑኒ ኣለኹም መምህር ጎይታን ትብሉኒ ኣለኹም ፍርቁኹም ረኺብኩም እኳ ማለት ሲ ከምኡ እኳ ይኮንኩን እንዴ ገና ኣይኮነን ኢሉ እንታይ ኢሎም ሽዒሎ ድሕሪኡ ኣነ ከምኡ እየ እሞ ፅቡቕ በልኩም ኣነ እንታይ መምህር ጎይታ ነኝ ስለዚህ ፅቡቕ ኢልኩም ኣለኹም ኣነ መምህርኩም እየ كذا نجري يمهركم مسيره هو ما شنو زعاو زارب كله ممهرن قويتان كنسي أعاركم كم حسبكم كم تأنا أباخاتكم زجبركم نسخاتكم كم وتدوروا مرعيه بكم ألهمو كم أعار حكتكم كتحسبوا يجبأكم يهوي بالمان سأذا أنا ممهرن قويتاني ممهر كنسي أعاركم حسبكم ألهم أعاركم حسبكم كلهم تعيش جبرنيرة مرعيه يزجبرنيرة ديمونستريت يزجبرنيرة ما እንኮላይ በህይወቴ ይዝመረኩም ነር እንኮላይ በተአካይዳ ይዝመረኩም ነር ስለዚህ ዓመት ፈረቃን ወሰደለይ ናዓኩም ምን ትመንገድ እግዚአብሔር ከሪልኩም ይደይማል ይውዝሉም ስለዚህ ስኻትኩ እንታይ ገበሩ ከሙ ገበሩ ይሎ ሽዑ መቀመዛሙቱ ጸዊዑ ናይ መወዳቱ ስለዝኾነት ክእዝዞም ከሎ ከፋኖም ከሎ ተሕጅ ባልከይኩም አምድሪ ዘዊልኩም ብዙሕ ትምህርት ተአምራትን ጌልኩም አስተንክልኩም ስሜ አጽውዑ ኢሉ ሊወዲዋ እንታይ ሊወዲዋ ምዕራፍ 28 ማቴዎስ ተንበርኩም ናቱ ልብ ክንብለሉ ትእዛዝ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጽቡቕ እዩ ኣምላኽ ምስል እንታይ እዩ ዘገድሶ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካብ ነገር ኩሉ ንላዕሊ ዘገድሶ ነገር እንታይ ኢየሱስ ቀሪቦ ከምዚ ኢሉ ተዛረቦም ኣብ ሰማይ ኣብ ምድር ኩሉ ስልጣን ተዋሂዱኛል ስለዚህ ትሉ نخلهم أحزاب بسم أبون وجد منفس كلوسن تاينا جوركم إن أرماكم زازكم كله كحلوها إن مهاركم ها لك مزامورتي دورهم إنه هو معنا سعمود على عالم كله معتي مسحتكم
تمريسنا لزقال كنبو عنتوي حاونا أبيلا أب مزمورون أملكهم كلنا نزل تقصير عم بيبلنا ليه مشو تزحابي هوب تزحابي غلوري قوينا مسحة مخاني إلونا ليه وعمله سمسكنه حق خاي وعمله جيت كونديشنال يجيله إذا حسابه الله هنا مثلا it was conditional ماسي تايز بحال conditional قدم خنا تاوي قدم خنا تنيرو يومال نازنا جالس تقدم خنا تنتاي ديرو مسكو كيلو نبزلوا حساب تاي غورو إن أطمعكم دك أمزامنتي غورو ده نعم بسم أبود ودن منفس بس إن أطمعكم حدا ما زازكم زبالة كله حلو خانتاي لا غوركم نعم سلسلة ستيبتا إن ما هركم لا تنزله زازكم زبالة كله سكبن نبى كله سكبن أنا بجاهم بحسابنا كله ويفاي بار كله تمام يمسكوا كيف كوركا كيف جلكا كله عينات مهرو ممهار مال أنا نعرف التزامنو تاي سلسلة غوني يمسكوا التزامنو سبات حدا صنفي رايك سمعوا زي زمان سلسلة غوني حدا صنفي رايك أنا ولا هم يكون ما تسمون نايس باري سلسلة غوني سبتاي زي يمسكوا نحن سريعو نحن نفهم على الشيء تجمع له ما سيد نسمح كوي تسرق نحن خب بحال يزدل حقي الله كمان سرق خب بحال دلمي نسرق تزاي كايا دنتاي كوني مال سرق يخبصر مال هذا نعرف حال أنت سوى متحف قدس كل عينة زرع واحد زرع متحف قدس دليل نوال نسوى كل فيديو كلنا كل عينة حبر قالوا متحف كنزرع زلوا نوال ملو وانجيل كنزارب زلنا أوروس كهم يلو يتزارب نسب إفسون نتونا إفسون شمال دفعة تامليتش أويرنا كنزارب كلون تايلو بزلوا مخرامنا خندا جوركم ناس أفلتكم أبدلكم كم ناتي مخرج جاري كل أي نجار زبودنا نجار البون you know it all مال أبيكم هيبكم إيه يوزبلون زلوا مال أملاهم سلسلة مهار مال كل عينة مخرج جاري تايم وار مالتي مقرب ويمفلات مال السوق إنا كم محبر كنقبر زكبانا مال كم محبر كم كنقبر كبانا كم كلهم كن مهلا كبانا كريم على ديهم كن طب إنه محر دما كلنا كمهار وسلسلة خنا نزح حساب كل جزء كهنقبر كبانا كن سمعوا كنولون أبا أمرنا كنوهدون إيو زكبانا مال سلسلة كوي تاي يسوع كريستوس نلقى مزامرتو أمنا يموت أتاقول لجوز ذهبهم تزاد ترى هذين تاي زازكم زبل الناس موقف زازكم زبل كله خبروا دام هاركم دك أمزامورتي جبرهم أملاهم نزات زازيا إذا هوايات زياتهم أخبرهم مالو غيرهم مالو أنت دعينا أبي كنا ينام في الشو أبو هوايات كنا ينام حكيلو هوايات معه كل تفقد أربعة حدا كنزيم بيدروس بتاع معلمة بنتكوستي معلتي دوينو بس منفسكوا تسكسوا ولا نتوم تأكيدهم من الأمور سبات مخلهم بسبب خلهم شعوها أنت نقبل على الله يوم مستزاروا أتنا إذا أخير مخرج بروميس كله تسفان مستقرهم تمزيل لنا متحف كلش أتوم شعور زرقوا بحث يوم تقبلوا لما تجاوروا تأمكوا لنا أتوم شعور زرقوا بحث يوم سمعوا لما تجاوروا تأمكوا أتوم استأمكوا شعور تايرهم مسيم بتاع معلتي أها أستاذ سلسلة شيء نفسنا ما حبرت أي جبرة توسع شو أنت يقولون يرون لدهيو بتملك حوارات بحبرات بمقراص جيران تسأنيعهم بتصورات تسأنيعهم نبرو لنا أجرم أنت أنا أقول ثاني قال كم زلنا كانوا جيرون ما يجبرون جيرون ما مثلا ما هو أمسي سلسلة شيء نفسنا بسرقوا كافي جينيو بار كونفرنس راح يناخذ برجوميلو نو قلت هذا بدنا نقدر بارنا خليه تستيب بس ساندا زازنا زبلوا كله خجبر تهندورنا كن مهلولنا سلذي هو توم بقولوا نابي دي فوت كيرو ما مسكوا ناتمرتي حوارات ما مناتن قوي تقبل فوز هلا زلوا صدقام لا تقبلوا من كم حقاتهم دحينوا من قلنا خذ عالم زي بتنكان بتصدقن بملخون كنورو كنت هاليوم ممهار اليوم يمال تسوى كوفا بيلهم تايز قبروا كمهلوهم زدريهم ما آمين لو سان عندنا لو حال زيادة المسكن سلذي إذا ما حبيت يعني تقوي تازولو نجد كتجبر رئيسات وفيتها بايدوي تسأليهم لورو بالقال after إنجليزية تاعهم they devoted themselves to the teachings of the apostles they devoted themselves رئيسهم نزل جرزين تاجروا نيرو وفيهم نيروما
ስለዚህ ናብ ነገር ወፊው እዚሁ ነህና ቀንዲ ዓላማ ትምህርት ሐዋርያት እዩ ቀንዲ ዓላማና ኢሎም ናይ ሐዋርያት ትምህርቲ ንምምሃር ርእሶም ኣሕሊፎም እዮም ነይሮም አሜን ተስም ከዲዮኖቲና ሐባና ለትምህርቲ ርእስና ዝወፈና ማለት አምላክ መስል ሕጂ አለ ዝቃናዚ ደስ ይሉልሎ አምላክ መስል እዚ ማሕበር እዚ ብሁሉ ሸለኹ ናብ ቃል አምላክን ናብ ምብሮን ከስተብል ምጅማሩ ዓበ ነገር ማለት አምላክ መስል ኩላትና ግን ናብዚ ነገር እዚ አለና ዶ የለና አላህ ነው ምሳሌ ጅርምሽም መልሱላ አብዝ ማሕበር ብዙ ነገር አለው ዝግበር አምላክ መስል እንደገና ማገደ ፕራክቲካል ነገር ተነገረኩም ይል ድሮ ሕጂ ላይ ትምህርቲ መድረክ ይፈታሉ አምላክ መስል ተተሰውን ክጅመር ተተሰውን ክጅመር ቆሎ ተከሪፍና ዘለና ተመስገና ሎሚ ክልብስከብ የታዋዓኩም ማለት አምላክ መስል ምክንያቱ ከነማሃር በግዲው አምላክ መስል አሜን ነው መዝመረና አሜን መንፈስ ቅዱስ ባዓል ወቶም አማህበሩ ዘለው ወህበታቱ ገይሩ ማለት አምላክ መስል ለትምህርት ገርስ ነው ፊ ይገባና አምላክ መስል አሜን ነው ብዙይኩ ወጋ አዝማ ሐዋራት ሰው ምን ሓደ ጊዜ አምነፍሶ ከፍ አባይቲ ዝግበር ትምህርት ያለው አምላክ መስል አነ ታም ደሞስ ኢንጆይ ዝገብራ ሞመንት አባያ ማለት አምላክ መስል you know why አብያ ፕሮግራም ከካፈል ብዙ ዕድል ይብለኝ ነው ታቱም ዞን ቆልዑት ስለዘህልፋል ተዝበስ ሐጊዜያቴ ማለት ናይ ቸርቼን ሳ አባኸይ ሰምዕ ዝመሃር ዝጽንዕ እና ኢንጆይ አምላክ መስል ክንዴ ካባታታ ይላኸ አብዞባ ዘይተጠርነፍና ዘለና አብሰል ግሩፕ ዘይተጠርነፍና ዘለና ካወለ አንተ ይብሉኮ ምክንያት ባይዞ ከብትጂ ባትምህርት ታያገብር ዘለል ሂጅማ ስኩል ኦፍ ቲኦሎጂ ለኸይደለኒ አሜሪካን ሪጀንት ስቶክ መስገብ አይሆኑ ሐጽና ሐልኩም ሱሐንሳ መጀመሪያ አፍታ ደግ ይሐደላ ሰል ግሩፕ ተሳተፈ ቀዳሚ አሜን ንማዓቲ ይሽተይ ነገር ዝልዕ መን ይዘለና መጽሐፎች ትገርበኩም ነገር አበይት ነገራት ዝገብሩ ሰዓት አብይሽ ዝርከቡ ሰባት ቃል ሐቂ ይሽተይ ዘይገብር ሰብ አብዓብ ነገር አምላክ ማይ ሰውበኒ ኮሚዙ ለተሐፍስ ምሽ አምይሽተይ ወጥኸና አብዓምታይ ሸበካ አብዓብ ሸበካ አምይሽተይ ተሕዘለካ ዓብ ነገር አይበካን ሓደና አምላክ ሰብ ተዛረብ ብሎ ከምዚ if you're not faithful to catch the bus ይሉማል ድሕር እሙን ደፈንካ ኣብሳዓካ ኣውቶቡስ ከተርክባ ኣብሳዓካ ድሕሪ እሙን ዘይኮይካ አምላክ ማኪና አይበካን ይሉማል ብዛዕባ እሙንነት ተዛረብ ብሎ ታስተዋሃበትካ ንሽተይ ነገር ንዓ አኽብራባ አይተቆረብሩ አውቶቡስ አላ ሐራይ ጽቦ ኣብሳዓካ ኸይካ አውቶቡስ ካትሰዓት አምላክ ኔክስት ተበካይ አሜን አሜን አህይወትካ ኸሙካይ ምግላጽ ባይዘወይ በሓደ ማዓልቲ ዝወረደ ምግላጽ ዘለዎ እስከ ንገሩ በሓደ ማዓልቲ ኩሉ ምግላጻት ከም ዘለዎ ዳውንሎድ ኮይኑ ኣብ ርእሰይ ኣቲሎ ዝፈለጥ ቆሲ በሓደ ለይቲ ፈይቀው በሓደ ለይቲ በጽሕው እዚ በጽሕቆ ህይወት በሓደ ለይቲ ተቀይሩ ዝብል መናል ወላሓድ ኩሉ ዝግበር ብኸንደይ ብናኣሹ ጽዋት ገዛ ዝራሕ ወለ ብንእሽተይ ጡብ ይስራሕ ሓንቲ ጡብ ትቕመጥ ሓንቲ ጡብ ካብ ልዕዚኣ ትቕመጥ ድድሕሪኣ ከዓ ትቕመጥ ዓመት ምስ ፀንሐት እንታይ ትኾን ገዛ ኮይና ትሪኣ ማለት ስለዚህ it needs patience ማለት ሓቂሉ that's why መጽሓፍ ቅዱሳይ ዝለና መስልኩም ተቓል ናብ ኣየ ዝምለስ ዘለኹ ናብ ተቓልቲያ ማለት እዩ ኣምላኽ መስል ብርእሶም ነዚ ነገር እዚ እንታይ ገይሮም ነበሩ ብለና ወፊዮም ነበሩ ስለዚ ምውፋይ የድልዮ እዩ ማለት ነቲ መንገዲ ክትመሃሮ እንተደኣ ኮንካ ርእስኻ ሓሊፍካ ንዕኡ መሃብ ከድል ባዚ ወይ ሓንቲ ነገር ክውስኸልኩም ኣብዚኣ ማለት ነቲ ትምህርቲ ርእስኻ ክትውፊ ከለኻ ነቲ ትምህርቲ መንፈስካ ሓይልኻ ጉልበትካ ክትብ ከለኻ ናብቲ መምህርካ ክኸውን ኣይግብኦን እቲ መምህር እንታይ ጥራሕ እዩ መሳርሒ ጥራሕ ነቲ መምህርካ ክትመስሎ እንድሕር ፅዒድካ ኣብ መወዳእቱ ናበይካ ትውድእ ከምቲ መምህርካ ኢኻ ትኸውን ማለት ኣለኹ ዶ ኣነ ሓደ እዋን ሓደ ሰባኺ ኣብ ኤርትራ መፅኡ 94 ምስራቅ ሆስ ብሂገ ማለት ደስ ይብለኒ ቆልዓ ስለዝነበርኩ ኢሽተይ ስለዝነበርኩ እንታይ ለበስኩ ምስራቅ ሆስ ጎይታ ልክ ከዚያ ጌርካ ንድሕሪ ቀሊኻኒ ገለ ለባሽ ቀሊኻኒ ኣነ አንዲት ቃል ፌመስ ነበረት ቃል ተኸምዘላ ተኸምፃልኩም ስለዘለሁ ከዚያ ጌርካ ተቀሊኻኒ በቃ ታክሲ ታስቆላ ይሆን ትገለ ለማለት ሸቃማዓት ተዛሪበ ማለት ኢሽተይ እቲ ሰብቲ ኣዝዩ ርፉዕ መምህር ነይሩ أو بتحري بتحكون سبب مسألة فوتو قدي فيها له جن ثاني تارجت هذا يهودي أمسيلكم أبا يهودي أمسو that was my limit بتحكون السن تايز ولا نامسيلكم نام مني أحد يحتسوينا نابلك بتحك كرسنا نابلك بتحك كرسنا نابوهول
ሰማይ ትውሁን ሰማይ ዝበሃል ብጽሓት ክርስቶስ እዩ ማለት እዚ ለስኖ ፎሎ ሳምዋን ማለት ኣለኹም ሓወቴ ንሓደ ሰብ ኣይንፈሩ ኣነ ብዙሓት መባህራን ኣለዉ ንድሕሪ ብዙሓት መባህራን ብዙሕ ሰምዐ ካብዚ ይኹን ኣብ ካብዚ ወፃኢ ማለት ኣምላኽ መስል ኣብዚ ማሕበርና ውሽጢ ብዙሓት መባህራን ስለ ዘለዉ ኣምላኽ መስል ግን ኣብ መወዳእቱ ኩሉ ልብና ብናበይ ክኾን ኣሎ ሼፕ ክንኮን ኣሎ ናብ ክርስቶስ ክኸውን ክኽእል ኣለዎ ኣምላኽ መስል እንተዘይኮይኑ እቲ ትምህርትና ከምቲ ክኾኖ ዝግብኦ ኣይከውን እዩ ኣምላኽ መስል ክውስኸልኩም ግብረ ሐዋርያት 5:42 ከምዚ ይብል ኣብ ቤት መቕደስ ድማ ኣብ ቤት መቕደስን ኣብ ቤትን ብስራት ኢየሱስ ክርስቶስ ምምሃርን ምስባኽን ኣየኩሩን ነበሩ እንታይ ያገበሩ ነበሩ ምስባኽን ምምሃርን ኣየኩሩን ነበሩ ለና ማለት ግብረ ሐዋርያት 20:21 ከምዚ ይብል ጳውሎስ መምታዓንቶይ ዝበልኩም ክዛረቦም ከሎ ነቶም ናይ ኤፌሶን ሽማግለታት ከምዚ ኢሎም ናይ ይሁድን ጽርዓውያንን ብንስሓ ናብ ኣምላኽ ክምለሱ ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ከኣምኑ እና መስከርኩ ዝጠቅም ዘበለ እና ሰበክልኩ ኣብ ዋዕላ ሆነ ኣብ ቤት ምምሃርኩ ከቶ ኣይኮርኩ ኣብ ኩሉ ግዜ እንታይ ኣይገበርኩ ምምሃርኩ ከቶ ኣይኮርኩ ድሕሪ ዝመፀ ጳውሎስ ከማን ከይተረፈ ነታ ናይ ጎይታ ትእዛዝ ሲሪየስሊ እዩ ተቐቢልዋ ማለት ሓቂ ጳውሎስ ብዛዕባ ርሱ ክዛረብ ከሎ እንታይ ይመስልኩም ኣነስ ንህዛብ እንታይ ኮነ ተሸይመ ኣለኹ መምህር ኣሕዛብ ክኸውን ተሸምኩ እዩ ዝብል ብዛዕባ ርሱ ክዛረብ ከሎ እዚ ምምሃር ኢትስ ዘ ሃትሞስት ሃይስት ኣውቶሪቲ ማለት ኣምላኽ መስል መምህር ኩሉ ግዜ ኣብ ርእሲ ተምሃሩ እንታይ ኣለዎ ኦቶሪቲ ሎ ስልጣን ኣሎ ናቱ ካብ ሰብ ካብ ላዕሊ ወይ ድማ ካብቲ ዝፈለጦ ፍልጠት ናባታቶም ናይ ምሕላፍ ሓይሊ ወይ ስልጣን ስለ ዘለዎ ማለት እዚ ምምሃር መጽሓፍ ቅዱስ ዝለዓለ ደረጃ እዩ ዝህቦ ማለት ቀዳማይ ጢሞቴዎስ 4:13 ከምዚ ይብል ኣነ ክሳዕ ዝመጽእ እንደገና እንታይ ናይዘና ጎይታ ደቀ መዛሙርቱ እዚ ኣዝቦም ንሶም ካብ ግብረ ሐዋርያት ከምቲ ጎይታ ዝበሎም እዮም ገይሮም ጎይታ ኩሉ ግዜ ከምቲ ቃሉ ምስኦም ነይሩ ዶ ያታሕቶ ንጆ እንታይ ያክል ቃል ጎይታ ኣነኻ ክሳዕ መወዳእታ ምስመን ኣለኹ ምስኻትኩም ኣለኹ ኢሎምሽ ሽዕዳት ወፂኦም ድማ ነቲ ቃል እንታይ ገበሩ ሰቦም ጎይታ ድማ ምሳዓቶም ይገብር ንገበረ ንሶ በስዕብ ተኣምራት ነቲ ቃል እንታይ ገብሮ ነበር ይጽንዑ ነበር ጎይታ ምስዓላቶም ነበረ ኣምላኽ ስለዚ the promise was fulfilled ማለት እቲ ናይ እግዚአብሔር ምኽሪ እቲ ናይ ጎይታ ቃል ተፈጺሙ እዩ ማለት ጳውሎስን ከምኡ ነይሩ ጳውሎስ ከኣለቶም ለድሕሪኡ ዝነበሩ ሰባት ንበዓል ጢሞቴዎስ ብሕድሪ ክሕልፈሎም ከሎ እንታይ ገይሩ ይሕልፍሎም መሲልኩም ኣነ ክሳዕ ዝመጽእ ናብ ምንባብን ምምዓልን ምምሃርን እንታይ ይበል ኣቕልብ ነዚ ሸለላ ይበሉ ስለዚ ምምሃር እዚ ኣዝዩ ኣገዳሲ ኣሕዋት ከማፅዋር ነዚ ነገር ዝክንሕዞም ክእል ኣለና ኣብዚ ማሕበር ኣምላኽ ምስ ኣይ ኒድ ቱ ኖ ዘይፈለጥክዎ ነገር ኣሎ ዘይበፃሕክዎ ነገር ኣሎ እወ ማሲ ከም ገለ ኢሉ ዱብ ኢሉ ክወርደለይ ኣይንፀበ ማለት ኣሜን ሓንቲ ነገር ክብል ኢሎም ማለት ኣፍቅሩለይ ማለት ኣምላኽ ምስ ምሕረት እንዳሓተትኩ እዩ በዚኣ ድሕሪ ኦፈንድ እንትኾን ኮይንኩም ግን እንታይ ክብላ ማዓልሽ ምክንያቱ ተጋጌና ነገር ስለ ዝኾነት ማለት ኣነ ቁሩብ ኢሪቴት ትገብረኒ ነገር ኣላ ብፍላይ እዞም ናይ ኣምሓርኛ ሰበኽቲ منهم زي جلس زاربوا استواهلا بناي تقولني أقام زوجها سمعان تعملوا مسيركم أما درك كويو متينو زاري كذبت شتودا لينا صوت وانا له يقول كمان نايم دامن لينا صوت يدنا هو we have never seen it like that we've never seen it تقول إذا حلم زي أنا زمان ترجع لو ما عندي ساكت جورا خطوط واسل زلوكمي لو بدي أجيب زنقركم زلو فمتاز لا تاز زنقركم زلو إني رخوفي كابويتا نحزي تماهرنا لوتي أبيوت عينتني دقيقة أنا أقولكم أبغى بويتا خوفنا أنت لا زي تماهرنا لومي معتي أنا ولا بدي لا عينت anointing يمسا بدي لا يكون عينت دمنا يمسا كذا بيت يأخذوا تخلهم كانوا سبات كلكم كتوتوا عيدخلون يهم كوتمي يفهم لهم هراي زمان زيادة كل الناس بدلني معي هناك it irritates me all the time كم أقول كل حاجة حوالي بقامو تلعمو لي تغير كذا أمير الله مر عليكم كذا أنت يتوالد يقول له كذا I'm the same you know why أبو قلبي تاكم كذا أنت مهار كذا نتقال serious I was at كذا we need to take our word seriously أم لا خمس أمين لكم sorry بقول بعض الناس لكم ما تنك أصل زوجكوا
بمنصف يكون سمعهم تكون تسفى قبل ما أملاهم سألت تعمل لكم إليه أصور علومات أملاهم مسكين لومي إن ده بالقاس هو نجر يلبون it has to be worked out كسيك إها تهنت ما حدا إني أبدأ إن ده هذا سكايو زخون لازم نجر رزقها ديفوت بمقبار يو زخون ما آمين لو سامع يسوع كريستوس ويفعل هاليلويا ስለዚህ ናሞዳ ካገጽ እንዳህርኩ ያምላህ መስከን ማር ትምርቲን ምንታይ ዘንድ ይመስል ነገር ሁሉ በትምርት ስለሆነ ሰይጣን ባዕሉ ስሩሑ ዘበለው ሁሉ ሐሳባቱ ዘበለው ሁሉ እንኮ በምታይ ገሪዝ ዳውንሎድ ዘብሮና ህዝብ በትምርት ይገዩ ማለት ሓደ ነገር ተነረቡ መጽሐፍ ቅዱስ ሳይብል መስልኩም مخفات قالكان تايقبل نقرأتان دمان تايقبلو مخفات قالكان تبلابنا إنجليزي نادا ساكنني مدتاو قالكان the entrance of your word gives light اتقال من دحر آتيو نابخاسي تايقبل يبره مالك يبره برهان يوز قبل كمان you know what it means اتقال نابخامس متى أفتو اشتخا نزلو تسألمان تايقبلو يبره همو تايقبلو understanding about it gives understanding to the simple ማለት ነቲ simple ተማነሰብ ወይ ድማ ነቲ ገርሂ እንታይ ይቦ ምርዳ ይቦ ወይ ድማ ብርሃን ይቦ ማለት ብርሃን ካለ ትርጉም ይውሉ ብርሃን ማለት ምርዳ ማለት ለህ ሚኒስትሪ ትምህርት ሪኹሞ ዓድና እታናቶም ሲምቦል እንታ ሽግ አቀሎ ሽግ ናይ እንታይ ምልክትያ ናይ ብርሃን ምልክትያ ትምህርት እንደህሎ እንታይ ያለው ብርሃን አለው ማለት ተቃል በሐቅ እንደህ አብ በሐቃት እንታይ ያለው ብርሃን አለው ማለት ዳስዋይ መጽሐፍ ቅዱስ ዛሬ ጳውሎስ ዳዊት ዛሬ ኮሎንታይ ቃልቃል እግሬ መብራት ለመንገዴካ ብርሃን ይው ማለት ተቃል እንደህ አብ ወጥና ኢሉሚኔትድ ኮይኑ መንገድና እንታይ ሆነ ሲኩ ቁልዕን ጋዝ በረድ ይሆን ደይን ጋጌላ እሪት መንገድ ያ ሆነና እትቃል ብርሃን አለው ማለት አምላክ ነው እትቃል ተገይለ ግን ታይ ማለት ታይ ይወጥ መንገድ ጸልማት ባይወይ ጸልማት ዝባል ነገር አለው ይል ጸልማት ምንጩ ካቤ ናይ ጸልማት ምንጭ እንታይ ብርሃን زي ምህላው ይባል ዋስ መንፋዓት ማለት you made it simple ለዓዳ حسب ኮሎስ ከመገር ያፈረደው ሚለስ ጭናቅ ነይረማ ግን እቶም ፈረንጅ ዝዛረው ሁሉ እንታይ ነው የሚዛረው መስልኩ the absence of light is what darkness ስለዚህ እንደ ብርሃን ዘየለ እንታይ ያለው ማለት ኣብ ጸልማት አለኻ ማለት ብዙሩ እንደ ምድርና ኸይና ለያ ፀሐይ ተላ እንታይ ያለው ፀሐይ ተዘይላኻ ይጽልምት ማለት ስለዚህ ሁሉ ጊዜ ጸልማት አለው ማለት አፍት ጸልማት ይባል ብርሃን ታይ ይባል ዘንድሊ ምእታው ዘንድሊ ማለት እዚህ ጸልማት ሳገርካ ይተውጾልካ ሲሂብካ መጥጥካ ገላይ ወጻሊ ጸልማት ማለት ጸልማት ብርሃን ጥራይ ከተምጻል ብርሃን ድማ ጸልማት ይብርህ ነበር ጸልማት ካንተ አይገብሮ አይሐዞ ስፍራ ከሐድም ባይግድ እዚህ ቃሉ አውሽና ሀአቱ ተፈይናሉ እዚህ በትምህርት ማለት አምላክ ነው أنا أقول ببينيو information مقبل ممهار بايزوي ببينيو ما حبريتها كاب زينك سمعت غيرها زينك سمعت غيرها حبريتها كتقبل إذا قلت أبيوت كاس قبل لو تيرمون ممهار قلت أبيوت سبات تايز قبل مسلمون لو تي يوزمت ممهار بسرو إذا ربوا لو تاجرو ممهار ما يبحر لو تي يوزمت كما يتنام سوداها بحري قائم زغير ما that's why بحرنا نكال نجر من تنقير دما ሰይጣን ሁሉ ጊዜ ካውንተርፊት ትምህርት ድማ ዘለዋ ስለዚህ ጥዑይ ትምህርት ጥዑይ ቅርብ ዝኾነ ምህሮ አስዩ ዘገድስ ማለት ሐቂቁ ምህሮ ጥራይ የሆነ ስታይ አይነት ምህሮ ሃይሊ ቅርብ ዝኾነ ጥዑይ ዝኾነ ምህሮኻ የድሊ ማለት ናቱ ክልት ተስተማሃርናዮ ኢና መንገድና ሐሳባትና ጉዕዞና ሼፕ ዝኾነ ወይ ድማ እንታይ ዝኾነ ቅርጺ ዝሕዝ እዚህ ታካ ትምህርትና ጠብቂና ከተንቀው የገርሰናይ መጽሐፍ ቅዱስ ቆም ይዝረና ዛዓ ትምህርት ካንተ ይወጥ ተጠንቀቅ ይዝረና መጽሐፍ ቅዱስ ዛዓ ረስኻን ዛዓ ትምህርት ካንተ ተጠንቀቅ እዚህ ተገበርካ ነቶም ዓኻን ለምን ከተለሕና ለቶም ሰብዑኻንካ ከተለሕና ይዝረና መጽሐፍ ቅዱስ ስለዚህ ትምህርትና በጣም ይዘገርሰና እንተ አይነት ትምህርትና ከተቀበልናቱ በጣም ከገርሰና አምላክ ተመስገነ አሜን ነው ሰም እግዚአብሔር ተመስገነ ምክንያቱም በተዳህራይ ዘመናት ግና جلهم أمناتهم كحيلهم المنافس تسحتت نمهروا أغاني تسعبوا كم سعبوا اتمنفس نايقا برانو بقهلوا يبلان يزاربا بتدحري زمن كم زعين الزمن كمتين بقهلوا يزارب زمن اتمنفس انت يتخون يوم سوات نتقرب من قد كحاقوال
نام منافس سحتت خليهم نام مهرو أغانتها خليهم ما تزا أغانتنا أغانتهم زخلة مهرو ألومي مال سيطان بزوح زي الزارة وادا مال سيطان نحنا أبعادنا المتخلنا تبزوح زي بورتريت زخلنا سيطان كمي عين سيطان يمسيكم تفضلوا صفار قران كم خوينات زحاز سلسة موقعي زلو شرا زلو قال مش خفو قال تراحين عليه حكي أما ترى شو كان زخمو عين سيطان ديسبلاي مدورو خلنا ها انتهي زخون مسيكم أقال انت خو تخلو قال اختلي خلنا خاف انتر قال خبرون قال اختلي خلنا على سيطان سئلي كله جزي 50 متر عم عبيدكم قال زحزا كات راح يجي بس المال سيطان قال كل لاي كم يمسلكم كراماتا جيو سامسونايت كيزو صبو قال تخليلو نايزوم نا انشورانس بروكرز سريهم والو اغاقيهم والو ابقل روحهم قاموا خفا بيلو موت يسعد سئلنا اتراك ذاتوها سواتها ريهم والو كمون كل لاي يبرين وش سيومات حسرت زي حسابات مغري عندها بما ابي نوتي خامس لكم ذاتك قال هو اي ملكان سيطان باجو ابي نوتي مت أفتن نايجي أمير تمرتي وزمت أفتن تمرتي ويتاي زبلات أيضا كيف نخالف مهروهم هلا كمان نعم بربرت خبرني السعر مسوحات تميني وسبات هذا من تميان صوتوا لهم إذا كاونتر فيت مقبار زي كاونتر فيت مقبار نجنزب مال نعسر تقشي جنزب سي بزح كده تتمين يا أي تتمين يا مشو 5 ويميتي إيه تتمينها تنكورات واجز اللوني دخول الإنرجي تفوقوا توم تتمنيو أبتا زخبرت فاليو زلوا كارنسيهم بزح كذيهم تفوقوا ما the same thing ها متحف كدوس مالتي أملاح مثلا كور تمرت اللي حلو لك نعوز مثلا استقام زاد كاونتر تمرتي كهلو هذي بحريات ناي كاونتر فيتي ما متميان أبت زخبر يا خاطر جورون برا أبت زي تكلم هاي تجورون أبت قولوا تقوم متميان إذا don't worry أبت زخبر زبالة إيو متميان زلوا ما so that's why we have to be serious مالتي أمينو that's why kita hanggap berjalan كن مهار زلنا مال أمين لو سمع مهناتنا تقولون نحفيت كانت كذا خطوة شجرة كان حقيقي كم يوم مش على ما ناي كاونتر فيت جنزب نخطوة على جلو هو يكونوا زمرو نتغنعتي يوم تجدورو زريهم كله نجرا بحرياتها زريهم سام فلتوا كان كله جدا مهانو الفلتوا عايش يقولون يوم لازم نقول تمرتي رأسنا هنوفي يجيبوا عنا يوم أمين لو سمع ده نودع بياملاك مسكين أمرنا نتابع متحف قدس كم تيزولنا كلنا نبحبرت أمنت نفتت ودى أملاح نبقهور سبعي نبلك من أك بتحنا كريستوس منتي نبلك من أك بتحنا كريستوس ساعة نبتح إتم قدسان نتجبر أغلبلوت من هناك سجى كريستوس ملوعات من تقوميلو نسو قريبهم هوايات قريبهم دمالبيات قريبهم كأون قليوان قريبهم كأقواسوت المبهران كونو هذا سيدا أمنا أفتح محبرو نقولي يسوع كريستوس كان متانا تنسيه وهبتات فيه أفتح محبرو سوف نقوله نقوليهم خوارات نقوليهم نبيات نقوليهم مهران نقوليهم واسط جرو كقومتهم قوله حلا علامة إيو أقوم زلوا علامة ده كلنا نمتع نبت نحبرت أمنا it's very important كم محبر حبور زخانة أمنا لونا أزيوا قداسي علنا له باب بينو عينات ابنك كلنا هذي ناي محبر أملاح ما يدرس أيقوننا تسوى محبر كم ذا عينات هو بس إجزاء هيد نبيتي نمحبروه هذا ما نحبرت ابنك منتي كلمة بحبرت ابنك أنا من خلتي مسيكم دكتورين يعني فيت كنا graduate كنا الطلاب بينا خمسة أغير خلود ديو تعلمه no نفتت ودي أملاح نقول تامن تانغورو كل فتوما نابوهول سبعي نابدك عملات بتسحنا كريستوس ناو منتي البت إذا نحن قلنا نقول تامن حفيتنا كذا من قد يخاطب الحيوان كي تجمعنا عنده يقولكم ما يدرسوا هي وقت كاي تكونه عرفت تكونه أمين لقسم أني كوني ما هناتو نتقول تام تلا فريقنا من قدون تلا فريقنا نعوها تبغينا تتردينا قد حلو مخد عايش درنا ما then it's so easy تروح تسوي تسكيمو تمنجل يزخلوا السيو at the end of the day بزت حاسة قرأت نسخات تمسجل ما حكينا نعخان نتي برتع بعراين قرب الكا أغلي عم تشارشوا
حدا عينت سيم ريوارد يوهب مال تقول تعبير حارسوس تني سيم عراي مستقبل يورعون الحقيقة قويتا يسوع كريستوس كم ولا هلا نبزحات ولدنا كبرين دا أتوين لنا حقيقة واو نعوم كان تاي يجرو موارستو يجرو ده كون عندنا that's the reward he wanted us to share in the reward مسؤولنا شير كنا بردنا ما أملاك مسكين زي عينا كنسنا زي تسكمنا كنسنا فتصوم زي تصورنا كنسنا ما تراين تايم نوارنا بمسعدنا نهنسع بوجنا نهندورنا we have to know him man نهنفتح أبينا نفتح بمهروينا نفتح أمين لوكسن أنت زي كوي نقطعنا نقول مسلمون كم تيجي حجنا نحنا بنخاف تمت بارسل من مفحص حتى تنتخون تنقول تمت نايت تمت خلو نفاس نيونجو إن دفعنا إن خبكم قرر من تخيل غوانسي يعني شو عندها هم زي كوي نادم بتمرتي خلو كثير أمين إحنا وترسيكم بنفاس نيو نجو إن دفع سبات إلى نقول سلام يمان نابلنا إلى نقول أبي كم زي لازم في السبات إلى نقول شو عندنا هون قلعوها من تخيل زي عبيوها نخون شو عندنا بفقري نحكي إن سعبنا ناكرس سبحان كريستوس نتاني قبل بزلوت سلام لقى في مملكة بيونا تحالنا تعالى سلام بتعالى تنلو خفلو التمدى واللغري بفقري من أنت كهنتي خاب كريستوس يو تدركه سلسلة تين نفتدي يا حواتي بزي أخوج تماهيرنا زحت عالم سمعنا تبرسنا خوفينا أم نمو أنت بخالف من قد خمس حاف نمو أنت خاب قالوت ما مهران خوفينا نمهرو أمور دأتكو نامن كم تحنا ذلو نام كريستوس كم تحنا خلال نام كريستوس نحزين تحنا تي معباي أيركب نيوما حابري تاعي كوي يستر نيم حكي معباي يركب كابي يركب كاب كريستوس راح أمين نقسم سجدت أورنا صور بالتحول شو أمين هذا اللي يالو كنوينا مهنا مسكينين عزيز كريستوس مسكينين يسوع كريستوس كويتا هاليلويا هاليلويا سكيت جاب هي مسكين نومي مشي أنا بزي أقالي أطفاله لو مين مهار سي وفي زي هي مسكين نتعلم سي وفي نقالوا نخسمع نخمر برد نحقالوا نخي برسي كوفي أتبرتي أزلوا قط عمي كله أهو بيهم واقع خفيلا وخلبي زي تمرت خذ الوقت كم زي خلو لومي تسميها سلز خلكو لوتي خم زي لو فليت الله نتسمع هو أنت أستنتينيو نتسمع هو أبصبو قرات النحر زريعه مخانة عبي النحر تتأنكي قلو بتعكس تي تعبي السوي فرا بتعكس تطرح ويا يسوع كريستوس تزارب كلهم زي دوما أنا تبتعي راس تزرع يتزوسان سلاسل فريق من كلهم زيهم نتعلم مستياب تبوق قلبي استقبلوا جناها أنت يا مخان بتعكس تي يوم زعل هاليلويا نزل سي نزل جالس يوفي على النفوس كان بالله أنا فما هاي هاليلويا لما تزلوا عمد كم زلوا عمد هاي كوني أبي ديفرنت سلسلة مهاركو لما مريك مسلي همين السخاء قويتها هاليلويا نتز مهار لقويتها نعوك مسلي هاليلويا لما مهار برسي كوفين بلو قويتها يبان هاليلويا سكوزا قالت أنا قويتها أنا بس في نوم سلام هي بس توعنا خلونا بعرفت سلسلة توعنا نام سلام سلسلة توعنا نام هدأت سلسلة توعنا أنت أبي بس هاليلويا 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 سكنجي أبهري مسكينك هذا خطوري تتصور نسحة سلسلهم مسكينك هذا هنا تلعب كسكمو زي خلاص نايت ريوارد نايت عصبي تخافالي من تخوف لتصوحنا هاليلويا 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 مسجنوها أنت كلاه استمسكني زي تمرت زي لو مش سبعنا قال نعرفتي قال يا إخوان نمشي نعرفتي
መንገድ እዩ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ሃሌሉያ